Alors, صباح الخير عليكم. Aujourd'hui, Inch'Allah, avec une nouvelle recette, moi c'est les crêpes sucrées. Alors, les crêpes sucrées, mais qu'est-ce que les meilleurs, surtout nos enfants. Hein? Alors, on est bismillah. On a 450 grammes de farine, 450. J'ai ici 5 œufs, 5 بيضات. عندي هنايا مغرفة كبيرة تاع لا فاني, une grosse cuillère à soupe de vanille. عندي aussi le zeste de citron, une cuillère à café, une cuillère à café تاني تاع الملح, le sel, 2 cuillères à soupe de beurre fondu. alors هنا عندي زوج معالق كبار تاع زبده دايبه. عندي 800 غرام دو ليت, 100 غرام هنايا تاع حليب تيات. alors نقص نص من الحليب, درت زدت هذاك نص كاس تاع الماء. عندي هنايا aussi presque 20 غرام de sucre. عندها 2 cuillères et demie à soupe plein de sucre. Et voilà, Inch'Allah, on va commencer notre recette par tamiser d'abord la farine. نواسو la farine تاعنا. alors هنايا j'ai tamisé la farine ديالي. ندير une petite fontaine هنا au milieu, نوسي هنا هكذايا. بسم الله. نبدا bien sûr le sucre تاعنا. نبداو d'abord le sucre plus la vanille ديالنا, le zeste de citron تاعنا aussi, la pincée de sel ديالنا. je mélange un petit peu هكذايا tout ce qui est sec. نعاود ندير لا فونتين تاعي هنايا هذيك. بسم الله. نجيب هذوك لي زوج 5 حبات اللي تاعنا, نضربهم جوست ان بتي بو هنايا هكذا. راكو تشوفوا ما درت والو, ني باتور ني ريان, ني بلاندر, ني برا. en plus هادو سون روبو, vous pouvez à mettre هادو كاش 10 minutes ولا تقدروا طيبوهم. نجيب لي لا بانسيت هنايا مع لي زو هادوك دوكا. نعملو لي ديالي. بسم الله. 800 غرام قلت 800 غرام تاع الحليب. voilà. je commence à mélanger tout doucement. نخلط غير بالعقل. ها العقل. نرفد من الفوق لتحت لا فارين ديالي. نزيد نكمل الماء ديالي هذاك, وبيان سور ندير دوكا اون كويير ا سوب دوكا تاع لو بور, و على فان نزيد دوك نخلط هادو ونعاودو. فوالا دوكا درت كاع ديك لا فارين, دوكا نخلطها. دوك نديرو لك شويه نسيتها. هادوها نخلطو هكدا برك. alors les crêpes تخليها reposer pas de souci, les ما تحمش pas de problème aussi. تقدر commence à travailler. Là, on va gâter un peu les enfants, mais même les grands, parce qu'on aime beaucoup les crêpes. Voilà, normalement maintenant elle est lisse. Voilà. نحيد كاع هذوك لي غرومو هذوك. même pas 5 minutes برك. لاباط ديالي ليكيد راهي واجده. très facile. voilà, راكم تشوفوا on n'a pas de grumeaux ici. à la fin قلت درت la première cuillère à soupe ديالي حطيتها. دوك هاديه تغسلت لي شويه ندوبها دابا ونول. فوالا لا باتاي. قلت نكمل هذاك لو بور ديالي.
فوالا نكمل بهذاك الباب، نكمل مسافه شويه نسيبو هكذا وليها 10 مينوت برك نعاود نولي ليه نبدا نطيبهم. فوالا كتشوفوا كما راني ليس ونا با دو كريمون ايسي. نفوتو مليح برك لو بوغ هذاك ديالنا كاع في لاباط باش يدخل. Le beurre, ça donne une belle coloration. Le smetana. يعني même زيت مليح, on dirait. Mais c'est bien d'essayer. Voilà. Maintenant, je prépare la pâte تاعي المقله ديالي وان شاء الله نبدا نطيبو. Voilà. Voilà, après 10 minutes, هنايا عندي un petit astuce. شويه ماء سخنتو وطفيت عليه، نحط لاسيت ديالي ونحطو لي كريب تاعي. الوغ واش ندير كي نطيب نحطهم هنايا ونغلق عليهم باش يقعدوا توجور اوميد، ما يقعدش ما يبسوليش. هنا نحط ما بوال المقله ديالي بريباري. فوالا لا كريم تاعي راهي واجده. بيان سور ما تنساوش نحطوها مفوي ولا يلوش قدامكم هكذايا من تحت الفوق، توجور كل ما تواسو من تحت الفوق. عندي دوكا زبده ديالي هنايا نواسي نسخن المقله ديالي سخونه. ندير ان بو دو بور ولا واش عندكم ديروها، ماشي لازم زبده. جوست ان بتي بو نحوها un petit astuce يعني une fourchette ديروا لها هكذايا. فوالا هكذا يعني يوتيل شغل ان بانسو. ونبداو دوكا لا بروميير. نبداو بسم الله. لالوش تاعنا ما نعمروهاش بزاف، ها هي هكذا. فوالا اي اون في بيان سور هكذا كامل كاع المقله ديالي هكذا كبيره هكذا. نحسب كل وحده المقله تاعها، مليح كي يكونوا كبار سي ميو. فوالا نخلوها ميم با 1 مينوت و ميم با 1 مينوت 1 سكوند سمحولي. فوالا هكا كي نشوفوها تتوصلنا. هنا بيان سور نشعلوا لها، فو با تخلوها نار قليله. تشوفوها برك تتنحى نزيد شويه. بدات تنحى من لي باغوا تاعها. نشوفوها راهي بدات وتقلبوها. بون قلبوها جوست كوم سا. هاي لا دور هذيك سامبون ريحه تاع لا فاني بلوس هذاك لازاز تاع هذاك. اسكو جو فولي دير بو لازاز سي فو با يكون خشينه. فوالا دونك خلوها تحمر لنا شويه ونعاودو نولو. فوالا ما كريب نحطوها هنايا هكذايا. نصدمها هنا في لاسيت تاعي و نغطيها. انا عندي هذا واش عندكم واسو هكذا باش يقعدوا اوميد. و جو تيرمين لي زوتر كريب كوم سي اوميد. لا كريب تاعي كفر راهي طريه. الوغ تقول لها اون كاسرول تاع الماء تسخن شويه نطفو عليها ونغطو بهذا تقعدوا توجور اوميد. دونك نكمل هذه. فوالا نقلبها نقلبها. الوغ لاباط تاعنا كيما راني نقول ما ريحتش ما با ماشي 1 اور ولا 2 اور ما ريحتش. مي كل ما نروحو نديرو اون لوش لازم نعاودو نخلطوها بيان سور باش هذاك لو ليكيد يتخلط كامل. شوفوها هنا باش محمرين. بون انا درت بليزيور كريب نكملهم ونروحو لا ديكو تاعنا.
فوالا لي كريب ديالنا راهم طابو كوميم يخرجوا لكم ما شاء الله. انا تاعهم طريين كما قلت لكم. لا كاسرول نعمروها بالماء سخون وبعد نطفوا عليها نحطوا اون اسيت ونغلقوا عليها. دونك فوالا دوك هنا عندي شوكولات تارتيني. فوالا عندي اوسي هنا لي فروي، عندي لي زنانا لي بانان. ودوكا هاي الوسمو تاعي كيما تحبوها تواسوها منا، تحبوا تواسوها منا. ما جو بريفير جاد بيان هاد لو كوتي. بسم الله. فوالا من الشوكولا. فوالا فوالا كل واحد واش عنده في الدار، ماشي لازم لي فروي يديرو بالشوكولا سيتو. انا درتهم او فروي اي سي بون بور لي زانفون. فوالا هكايا جوست ان بتي بو اي فوالا نسيهم ايباربيي شويه هكذايا ومن بعد نشوفوهم في لاسيت تاعنا. مي كريب انا هنا حطيتهم هنايا. فوالا بيان ديكوري. بون لا ديكوراسيون كيما تحبوا افو كيما نقولوا افوتر شوا. عندي هنا لو لي شو لي شوكولا اي بصحتكم ان شاء الله يعجبكم. اي جاتون ان شاء الله فو كومونتير. ميرسي.